اگر تئی پت و مات جہد بکننت و کوشش بکننت اے خبرے کہ ترا شرک بپرماینت منی بابتا، ہنچیں خبرانی، ہنچیں گپانی کہ تو نہ زانے کہ اے ہنچیں چیزے جائز ہیں، ہست ہیں۔ یعنی ظاہر ہے کہ اللہ بابت شرک ہچ پیمیں ثبوتی نہیں۔ چہ کجا کسی دلیل و حجتی کاریت کہ یکی را شرک پرما، اشرا بتے دیما بوشتاریں، او آرا قبری سر پانک کن، آرا درہچی و آرا داری و آرا کوہی و غاری۔ ہچ پیمیں ثبوتی نہیں، نہ پیشا نہ ہنون، نہ عقل و فکر بنیاد۔ اگر تئی پت و مات جہد بکننت کہ ترا شرک پرماینت، ہنچیں چیزی کہ تو نزانے، فلا تطعهما۔ شرک بابت آیانی خبر مزور۔ اے شرک متعلقہ آیانی گپا ہچبر ممن۔ فلا تطعهما، آیانی اے گپے کرا ہم مرو، آیانی خبر ہچ پیمی مزور، بلے پدا ہم وصاحبهما فی الدنیا معروفا، دنیا ءِ تہا گوں آیاں پہ مہربانی رفتار بکن، گوں آیاں ہمراہداری بکن۔ ہمے پت و مات مشرکین و کافرین آپ و لاپ کن، ورد و خوراکی بدے، پچ و پوشاکی بدے، و لباس و سرد و گرم خیال بدار، دوا و درمان و علاج و آسودگی و خدمتانی بکن۔ صاحبهما فی الدنیا۔ ہاں کہ حالانکہ وت مشرکاں و ترا گوشگ تو ہم بیا، اے گپ ءِ تہا آیانی خبرا مزور، بلے آیانی حق چہ تئی گردن ءَ دور نہ انت۔ او مسلمان، آیانی سرا مہربان بوگ ءِ حق ہست۔ واتبع سبیل من اناب الی۔ او منی بچ، اللہ فرمانے کہ راہ بزور ہما کسی ہے کہ آ من اللہ گورا کیت۔ ثم الی مرجعکم فانبئکم بما کنتم تعملون۔ پدا شما تمامینانی برتر، اللہ فرمانے کہ منی گورا ایں و من شمارا سہی کناں، حال شی دیاں شمئے تمامیں کرتگینانی کہ چے رپتا و آورتگش و چے سہتا و آورتگش۔ چے قیمتیں چیز بوتگا کہ سہتگ انت و پیداگاں، و چے بے خیریں بوچ و ناکاریں چیزاں کہ رپتا و سپتش پر انت و کوپگا انت و پیداگاں۔ یا بنی، او منی بچ، انها ان تک مثقال حبة من خردل فتکن فی صخرة او فی السماوات او فی الارض یأت بها الله۔ ہر چیزے کہ بہ بیت، ہر چیزے موجود بہ بیت، آئی وزن بہ بیت کچ اسپنتانی دانگے، و ہمے اسپنتانی دانگ یک سنگے تلا بہ بیت، تلارے تلا، ہمودا کہ ہچ کس شت نہ کن، موری ہم، یا اے بہ بیت آسمان تہا یا زمین تہا، یأت بها الله، اللہ کاری۔ آرا گاری ءَ نیلی، چہ حقی، چہ ظلمی، چہ شرکی، چہ کفری، چہ نیکینی۔ فمن یعمل مثقال ذرة خیرا یره ومن یعمل مثقال ذرة شرا۔ ہاں۔ اللہ اکبر۔ یأت بها الله ان الله لطیف خبیر۔ اللہ رب العزت ذات ہورت گندے۔ تریچکوکانا، بوچکانا، اے سہر مور شما دیستگا؟ اے جرثومہ یانا کہ ذربین سرا چارنت۔ آ ہر کسا ونہ دیستگا، بلے اشکت بیکٹیریا، فلان، فلان، اے چی؟ اشانی اعضا و جوارح گیشینتگاں اللہ ذات۔ گڑا پہ اللہ چیزے چے؟ و ہر چیز خبردار انت، سہی ہر چیز، ہر چیز ہست و نیست و نفع و نقصان۔ یا بنی، او منی بچ، لقمان علیہ السلام گوشگا انت، یا بنی اقم الصلاة، اے عادتاں وتی تہا بیار، او منی بچ، وتی چاگرد تہا، وتا اے چیز تہا نمونہ بکن۔ چے؟ اقم الصلاة۔ نماز برجاہ بدار۔ سستی مکن نماز تہا۔ نماز تئی نشانی بہ بی۔